وانا اسلام انا اصحابته مركل اي مقال عصب عدكي ونسمعني سو غارنا عمرنا لكن صوت اه برنامج سايجوغا ما انت مقال عصب سمينا ان مقال كنز بيو سابسين يا فلوك فيلن ايا خير كم هذا الموضوع بين السمانتا ان شاء الله ايام دوبي طبعا حلقه مقال كان دوبا اي كل سو غار مقال كان ان شاء الله دوبي صوت اه مركا اد غري اي كوبيتكي ايغا حلابه سيس دراديد وا سو قاتاي فيديوغي هذا حكاية سيد قوي قارد وأمانة خصوصاً هاي وعربينا فيلم كذو كاسوا هذا أنا أنا ربينا مقال كان كويت كريم سكستوا عطوا أمانة حليل جوج النبيلو دادلو إسنا صوص عضو ولا أنيمانين وكسا رواص شخصية ربينا مقال كوك كذو هذا نو حيد من نوركي يا إسنا طبعا مقال دوب دونا سكوني يسوي دوب دونا بس لكن كل مقال الله صدقنا حقصو من دونا بريان قارد سكستوا عطوا مركز لصعنا marka guriga waxa ku jiro nabiilo qol xaga ku jirto iyo dabar kale la socoto in sidoo kale dabcan qaalid oo isna jikada ku jiro wa kana do meshan quraacno qaalid ay sab ninka quraacdiisu karsade markuu karsade kidib uu quraacno anaga weli ma aan quraacan waxa diyaarsa ku jirnaa nabiil iyo dabar kale waxa hagaajinaan mesh aniga muqaal ku dubleen ninkaan wa kana meshan isku quraacno anaga ila hadba quraacan love you guys wa ninjala wallah adiyad dadira hadda demo isna wili wado soo socda laakin hadda wuxuu sheegay in uu dabcan uu soo leexday uu soo gali doono guriga dadir oo xaraba in albaabka ka furo si uu dabcan uu soo galo kidibna hadda he hoosheen markaan wax ka dambeeyo waa bilow baro soo daalay ka ugu dambeen waa iskana dad soo wanaagsan akay dad ewed kiis inta shaqada ku jiro mustoodan waxa waa saak asal waa asal waa saak urdido oo ku dhahay albaabka brother kiis naas oo u furu saaxib xaq u sijid albaabkiin waxa waa inuu tuugo soo galeena la diidiyay fataay guys is diyaarinta ugu dambeysay qol ku aad diyaarsan camera ku aad diyaarsan dadira ugu dambeeyay make up waxa ma sunaa make up wiil dadira nika waxa ma sunaa wiil boorku madam wuxuu digay nikan soos musuluu meesheeda nika hilo u digay marka abaaro waxa way soo nugi abaaro dabcan ka yara soo saarnay ugu dambeeyna doono maade qayb ugu dambeysa qaldaa waxaan qofay صدني سديد بلا إلا نمات باديو كجلو دونا قايل صح صباد قول يا قايل ذا قبل كه قايل ذا نينك قايل ذا هوي كه قايل ذا أبو كه marka barnaamijka furay bisa fadhiist inta kala wa tagnaa nabila subaxna tan adiga subaxna midabello nabila saati jaamacada leedahay baradkay leedahay waxa rabaasa waqti uu dhumina marad allah hooyo afar saac dal gar waqti uu waqti uu dhumina marad waxa rabaa saaxibina 5 saac 6 saac ay gaar afar saac baradkay leedahay jaamacada soo marka qorshe saag wuxuu ahay 12kii bar inay soo kacdo oo hal saac la joogno saag hal saac 12 waxa wacay 5 daqiiqo iga qabow istaraafka sikasto ayale ee waxay soo wacday laba saac oo hore soo wacday laba saacna qashaa wuxuu ahaa inay video minti duwa laba saac markino inay video ku starta dhan oo duubtan kasbila aan qorshaa ahay inay khasaarisay marka ayadu waxa waa hadda ka jira soo duwa yaan sar ku haysta sasmo ha soo wacday hadda laga arkaa lid ay sheegay yani marka ani qaalid xitaa ha ku tashay dad asxaab mesh joogto in hadii waqtiga la gaarixta dhahna ma isii weli lama gaarin الله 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 قال لنا بيك شيء افسع دالي قالوا ايش يا نبيل ساعه ساعه قد وجوري لو خلطي انا سي هذا او جوت ما بيك لك ما خلطه ما خلطه ما سو ما دقيقه اذا ما مو قال جوري تلاكي سمي سنقن
لكن حسوقنا إنه لكن ما هذا سجنا طبعاً أبو قلبه نورك جوني ودوبه ما ديك جوني ودوبه أبي ده اللي بيسوي بيزو شكان سيد جدوبه أبو قلبه حلا وجهه سوفتوير واستعماله بدأنا حوالا سكور سكور فين كانوا بيجوا مارت أسك ديك ديك يقول هندي هندي مريك مريك أنا فيلمات يظهر مرينا أنا إنك أنا أيق أنا كوبينين سوفتوير دي استعمال لهن أما طبعاً أبو قلبه جدوبه لهن قولي ما أنا سويت الجيم قايد هذا كله وصل متجرينه وكمبيوتر كله صار جرينه وحنوصل مقبلا مع أنا سوفتوير كأوتو برنو وحربا فيديو أنا جذوبه أنا أوتو برنو سوفتوير كأسقاب استعمال له وأنت أنت سوان مركو حاول قبلها وما حفظ ده ولا حفظ ميزة سوان حتى أنا بيل ساك حالة مركز تشين إنه جروب أو تشين أو جروب بس أو أنا كشيء قافلهم كده وحاول شيء إنه أنا طبعا ما أنت واحد كي أنا سوق بندو مع دايلوغا. سيدا عاد فيلم كله كان ضوء هاي هبين كهر حاسوق بيا دايلوغ فيلم كا هو حتى بشرك إسلام حروق عصنا برا. واحد دايلوغ أبوك بيا ولا هو أديه. واحد هاي أديك أسكو دايركتر أديك إصدار لو غريا. أنا وين صاحب اسمان أديك اللي وصاحب شغلين. مركز كستو عطوا مقال. اسمان أنا مو حر مشيجين. ما هو حرتي مشيجين لكن معناه طبعا كرة أديك كشجع واحد أقزين زمان. بس كان لو ما نقول هذا شيء أمريكا مش مقال كي ما تدي حسمنا يعني أخرنا يعني جكت جوجي ما خاني ولا بي فيلم كسوق لا مركب ما نتود واي واكجرا يا سكتوا هاتم وقت يا كل يرين سكتوا صعب أي دور ما كان يوم مقال كا وكا حد حلو تبرا نبيله أنت سكتوا كسر ما لقيت خليه تبرا أنت تكسي تكسي بعيد فما أنت كان كان جديد ناتن أيت أيت ناتن على قديم وش أتذكر في أحد يقف شوي سيا يا أوكي جايز وكسو عادي سيا سوتو ما أنتو أن كبران كليكسي كقاط كليكسي كقاط سبتوير كنت كفر أنت كحر كور كي جيل الجوال وأم فانت ما كان ما راح أوصل حنور بعكس صباح يا حدا هاي بحاجة استين فايف مينت أسكو ديار كريكتين سكستو هات بعض الشقة ذي أنا وحنور دي من كليه إن أندو نو ديار سوينا ده ما تكملوا كم ديار سنين تكلا قولك حوا لايت في عن مالها نساس درادين مقالب بدن وفدوب وين ويا جايز وحاسلي معنا طبعا خيفت وجود ميسي انا رايد خيفت يقول رسان مركز توس بلا بينا قرشاو لحوها انا معنا قرية انا قب الله ورا لك هذا قرشاو بدلني بحي نقطي ان بناك كو اكسو دوغن بناك ان كو اكسو دوغن قبدا بناك سو قلت سو قلتو انتا مركا مرتكو ديارسو قرية الباب كامر كنجيل كحارو ان كامرت الاح بحيو بناك اي نبيلو اور نوت ماشي تيسو قينا موبايل موبايل كافيلك نك هذا دوبا اوكي جيس كاس حرب انك صبح وصان صبح بس ما بناك معنا جيت خابس على صوره حمر صابونه بس جايس خيفت بناك ابو دوبا وكسود ما ادري سي توس مركان اي وحنا ما انا خيفتي ان غدها كو دوبيناي ا مغدي ابو دوبا لسي يرا وكنا كيوينا فحرن لكن هذا لسي وي وحمي ترى صوت وقال ابو دوبا يا انا قرا لسي جت انا مقاطويا وايد السلامي موبايل كان في السلك سوقاتي من كانوا نقبقوا وحيرا إنه دي من في السل نهاد الكاميرا دو جاجر قلنا أي مهدي الكاميرا دو حوالا دمي كل جستا لكن انت دب كل جستا معنا أنا كانوا برنا فا اسك جوغينا فوقا بكونا سنينا ساكوا شي حسين لها مرفرا خاذنينا قبلا نقوم دو بيس هذي دي شيئا في جامعة كان عدو بيه هو عيدينك ساكا قرشي قاوة مركز وكا عائنا جامعة تقباجي لا عدو بيه ومدبين وكبول استيك جامعة تقباجي دادر عرص دادر اسنا سوق قبضو رضا معن دادر اسي وير دادي صوتو اح مقالك وقبضن اصاد دوب دادر سوق قبو مركا حوقا دال اد فربالنا كم مغطة لكن سكستو اعطان طبعا سوق قبر انا سيقنا هل كان كينينا السؤال كان هل إلا هو يجده بلوغ عن بلوغ جلوازو نقونا طبعا هدي كي هو رئيسو غاري كان نوا قسم من رئيسو غارو sawto akiyor anisa markay irid gareey kidib saaray sheegabo markay irid gareey oo computer ka kidame oo mu eega halaabay markay irid gareey doona waana daawadanta xiriga muqalka daawadaysan flowga hore waa soo daawateeba marka waxa lamita hadaa flowga aduubayo in flowki hore dabcan aniga akeyla hadaa aniga kaaran adiga waa kaaran sawto ah wax marka adiga ay ku qunciyaan waa dadka loo bandhiga kidib dadka ay qanciin doona comment ku soo qor فلوق وناكسية أما بقى ما وناكسنا. تقول فلوق كده أنا وحى هان دونان كلية مركي عن موفي سمير إنه مركي أصحاب تسلي شو كتو تيم كصام أكشن فيلم سو كلية. وأنا كبر حسنا دونو في الحسبان ما تدري.
وقتي أصير أيه ده نفسك ساق جعد على يوم الله تدري آه ساق جعد على هني لكن و فيلم كان حال الله أمانت آدي دادي سكت وقت ما كان درنتي هذا نمجيس إيمان دادر النبي لو كل مقال كان دونا كلا بنا سنة إيمان مقال لقدو لكن ما إسن إيمان سو أنا سان إسر عندنا كاميرا سيدرني واحد مو واحد أنا لا حفظ أكتي سال لو كدوبا لقدو بين صاحب يال لكن عاد كيلو سكر على جينا يا واقف الدبو هوش صوته مني قال كم قال كنا نروح يقبل ودي رجع جينا استبريته.